مشهور بيانا هي Hello, testing. دوستان مکرم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اے اندر دی جیڑی گال ہوئی ہے نا سہی او بڑی چھپی ہوئی تے احساس تے خلاف وچ ولہٹی ہوئی ہوندی ہے خان نال محبت ہے مولا نے زندگی دراز کرے والی ہے کائنات جنے قبضہ قدرت تمام کائنات دی جان ہے اللہ سونا سردا سجاد احمد خان کو جتواوے علاقے دی پہچان ہے میرا بیٹا سفیر الحسنین ایں دے کولوں اے نظم سن دے بالکل تازہ میں ریکارڈ کرائی ہے تے میں پیش کیا کرنا سفیر الحسنین اجازت ہے میرے وسیب دے انتہائی محترم بزرگو
برادریاں جنہاں جوان پردہ کڑا اللہ دی مدد مہربانی سارا تو باقیت کرتا ملک مسیح صاحب بیٹھن ملک صاحب بیٹھن حاج صاحب بیٹھے بزرگ بیٹھے سارے جتنے لوگ بیٹھے ہو درخان برادری دے کھنڈوئے برادری دے بودلے برادری دے جی جی ہاں بیٹھے میں جان نا حاضر کی رکھی میں اودے تا بنا جی ہاں لوہاج برادری دے سارے قوم آئے بیٹھے کھڑوے برادری سارے آئے میں تساں سارا شکر گزار ہوں میری زندگی تہاڈے اکٹھے گزری کھڑی تہاڈے بزرگاں دی خدمت نوجواناں دی خدمت گراواں دی خدمت میری ہی گال سن لو میری نیاز بندی چ فرق نہیں آیا تو ساری زندگی بال ہمیں جب میں میرے بھرا ہیں بندے ہائی سے بیٹھے بھائی بزرگ بیٹھے انہاں دے سامنے جب میں کالج چھوڑ کے آیا اون وقت تو گھن کے ہون تک 1983 تو گھن کے ٹائم دیکھے گا دوسرا ہون تک میں تو جی نوکری کیتی ہے اور بے لوس کیتی ہے اور اللہ دی مہربانی نال میں تو جی نوکری مخلص دی کے کیتی ہے اور ایمانداری نال کیتی ہے بے ایمانی نہیں کیتی بالکل کوئی میرا دوست دے ناک سی کہ زندگی دے بیچ میں کہیں فیصلے کہیں معاملات تھی تہاڈے تھانے دا کام آئے تہاڈا تحصیل دا کام آئے تہاڈے ذاتی معاملات لڑائی جھگڑے انتے انتے اللہ مان لے میں ہر کام میں نوکری تہاڈی بحیثیت ذرا میں خان سردار بن کے نہیں کیتی کی تا حق ہے حق انصاف تو مبنی ہے میرے فیصلے میں جب کر دی میری گزارش ہے میں لڑتا پیا زندگی پہلا پہلا ہے او کیوں لڑتا پیا او ای واسطے لڑتا پیا کہ دو دفعہ میں اپنے کزن کو ایم پی اے بنائی کھڑا ای ہلکے دے وچ تسا ہوں ای ہلکے چاہو میں بنا لیکن ای ہلکے لڑائی کھڑا میں اگر دیکھا نا کہ میرا وہ بھرا بن کے رہا تو میرے وسیب دی خدمت کریا لوگاں دی عزت احترام کریا محبت کریا تو شاید میں وقت ہی نہ لڑا ہے میری گال یاد رکھا یہ تو کوکو بے شرمی نٹوکرا سیر میں چاہیس تو آ مخلوق کو لٹن شروع کی تے سارے پیو دارے دے کام نہیں اساں باوجداد کل تو رکھا دیا میرے چاچے جہانگیر خان دے میرے بھرا آئی ہیں ان کے دوست ہیں جڑے بزرگ بیٹھے نہ اونی میں کیتا نہ میرے پیوی میں کیتا نہ میرے دادے بشیر احمد خان میں کیتا نہ حاجی غلام احمد خان میں کیتا نہ اسا رو بھرا مائی میں کیتا ای آ لٹ تے کم رکھے جے تو میں تنگ تھیا میں جو بھائی صاحب اگلا الیکشن لڑدا تھا تیری طبیعت تاں ٹھیک تھی سی تو کیا کرے چوڑے دے مرشد علی گھر ہے لگدا جے تو آیا تے مردی گندا تے او ویدا کر میں صرف اور صرف اگر ایمانداری علی گھر میرے کو پوچھ دیو میں تہاڈے حقوق دی جنگ لڑدا کراں اے پتہ ہوے